السلام عليكم دوستاني عزيز، روزي همتون بخير شودي بوشا داريجي امو چخلك دي ديستين رايون مو رافتستين رايوني توغليم ناي طرفتا قاند مو ابنين هم ماشخ شبختا يا خلوشا وجيزا ديان گرفتيان يا خلوش نمخل هولي استوداي هاو خنقش ديستاي مو يان بويد رافتا كارتوش كومونا چيني رايون دا کام ترا كوردوري مي خويم داكومنتو مونا دا ملاداي سيميا پاداوات كنيم барои жилё ки государство барои моро контракт пул ҷидо куна ёрдам куна барои хонагирӣ беҳад хонаи замини қиматай квартираҳои сехонагӣ чорхонагиам ҳам хел қимат иншоалло ки рафтестем аюнҷа бо навор мекунам шумода дӯстони азиз дар ҷамоа омада расидем хона монда аввал район рафтем даромадам администратсия пурсидам ин фестида аввал падават кунен мега документотуна ай ҳамунҷа сар кунен причин документа метиян чи намуд документ дар кор гӯем барои ҳами чиза падават кардан документора ҳама необходими чиза ҷамъ мекунен баъд через нфс падават мекунен гуфтан ижа хонаи ҳамсоя урусмунай майдачамона дияги набудак и ҳамсоямон файрод кард ки биёр бинумша ҳамира бардошта овардам шавҳарам картошка чинӣ рафтан замин ма нарафтам гуфта ки майда кардӣ омадам ҳамиҷа қати кампир шидем ҳамиҷа гап зада ҳозир мусфедаш файрод кард баромада рафт камтарак гуфтам навор кунам шумода гап занам инам хел дӯстони азиз ҳозир камтарак инҷа ман мешинам шавҳарам мебиёям картошка чинда баъд хона мерем барои картошкамон тамом шида ҳоли ягон рӯзи дига баъд бафрҷа мебиём картошкои ам чиндан дар кор ҳаво хунакай и ҳафтара дидам пагода полни боронай ами як рӯзи намедонам сешанбе буд чоршанбе буд офтобакай рӯзи чоршанбе дигар рӯзо ҳамаш борон гуфтестай ахай у ҳафтаи дигари ҳоли мебинем ягон рӯз шам мебиём картошкои полни мечинем менше миллиона нету я охерел тепер жестяк миллион 400 вот они стоят так это хоть более-менее на машину похоже, а та вообще пиздец. Пиздец, миллион меньше нету. Так она и заржавеет, блядь, за 3 года. У меня и так глушитель заржавеет. Да? Уже год. А это вот эта цитата, горячая-холодная, горячая-холодная. دوستان عزیز ما کارتوشکا و کپوست و همه چیز سبیرات کردیم خدا خواهد که رفتیستیم طرفی خانه زیمیستان شدیم که ما علافه توزه کنیم نامادیم و نامادیم های نمی تاگی ماشین توزه این برو این نمی جوی خودت همشه اپارتای کتی یا نمود وای اپارتای چیه هم خلی کتی وای توزه کدن در کور دراویدن در کور همشه جمع کده علاف سردن در کور وقتی خوکشتانش یکی هم خیمه دارم میمونی ای بحور باید میبیایی الو سرمتی توزه که خشور میسته نم خیل نه باش کده وای کده گیبیم الو سر ده گیبیم وای سل همشه اندوخته یک ده یک ده یک درزه درزه الو سر ده گیبیم توزه کده گیبیم برای که ممکنه سده ایجا الو کنی پجار میشه برای می احتیاط میکنی همه ما دیرویانی که برای می دوستانی عزیز چخیلی که میبینین ما راه برامدیم رفتیسیم انشالله ایمین خانمون تا تومینه 40 منوت 50 منوت راهی ماشین کتی اینم خیلی طرف تماشا کده زمینوی میریم طرفی خانه این مایدچه در کریسلش موندم گیریه کدم خیلی در پیشم گرفتم شا همجده خوش بردک همجده ما اکل تماشا کده رفتیسیم یا چند کس در ویدیو پیشنه می نویستن که چی با کوارتیره نمیگیرین ایپاتیکا دا کوارتیره گیرین نقص داره چیم کوارتیره بیگونه دا شیطان پلا دودن دا کوارتیره خدوتی نقص داره راست میگین دوستانی عزیز گیریم نقص داره نیکی چند سال گوییم 20 سال میگیرن آدم و 15 سال میگیرن نمی خواهم که امو خسال ما کردیت سپورم پل سپورم دولت دا همه وقت قرض دار گردم تیم بولی اگر که کوارتیره گیری گستدارست یاردم نمیکنه барои хонагирӣ хонадорӣ меган уже дигар ягон писм ёрдам намекуна бароем ягон сол ҷдад кунем
بعد انشاءالله میگیریم. دوستانی عزیز، ما خونه آمده رسیدیم. در اینجا ما پشت رسید رو آمدم، زدنم پسیل کم گرفتم. ای پشت اینترنت مگزین تیکی تکس هم خیل کم کک سر لباس برای نوزیه را و برای نمین مایده چمون را و برای داداش هم خیل یک چنیم چی کم تر در آمده وقت مخش میکنم. امجا زکست میکنم آزی هوا بارونی های چند قشید مگزین میگو میرم میگردم فر میگردم یکم چی میگیرم نمیشه و خودم تو که کلیسکا کتی برومده به هزور گردو میگم وقتی واسیه کتی کدکو سادیک دیان نیکی بروم بود چند روزه اینم یک روز افتوب کد کم تر گرم کد مو خشلوغ رفتیم کروم نو بود کدیم اومدیم کم تر لباسای زیمنی را اواردم ایجا ایجا لیتنی را بردم زیمنی را اواردم هم خیل کم تر وای کدیم کروم نو بود کدیم کارتوشکای هم چینده اواردیم زادنو که بو پگا و پگا دیگو هم خیل برون های اینم خیل کم ترک سر لباس اکاس کدم اوژه خنکیش دسته با فکرم مگزین ها به حضور برومده هم نمیشه و مگزینی سر لباس کم تر ایمو دورتر های ای گویم راه ایموست او سگزشتن دکار نمی قچی زکاس کدم ما وزی یک تا با یک تا میکشم نیشان تون میتیم برومده به حضور گشتن نمیتونی برای امی همی اینترنت مگزین ها نغزه که میدروی ویبیرات میکنی صورت میبینی وقت مالیش نخش میشه و میخیلی چیز برای کدکار یکم چیز زکاس کنم یکم چیزی خش رواق یابم وای کنم وقتم خوش میشه راستی گپ نغزه که در مگزین خودت رفته بینی و بیرد کنی نغزه نکی کودکی مایده کتی سیرانو این مایده چمان اینجیق چشته با گیریه کدن میگره در راه روز رفتن گیری نغزه گیریه نمیکنه و اینمی درونی مگزین در دروی کلیسکه خرار کنه تمام گیریه در میدرویه اینم خیل کرتچه برای نوزیه را در روزه که اولینیونیه هم خیل خشروهگ معقول شید مده با سویچه بینه چه خیل یارکی سرخ خشروهگ برای درونی صدیق پشته گشتن هم خیلی نتپیسی بلیستیاش چی داره نوزیه به حد نغز میبینه این هم خیلی در تنش بینین چه خیلی خشروکه در آزه ککه سامی گلاونی به صورت های زکاس کدم نوزیه خرسنده های چیزی بلیستیاشی را به حد نغز میبینه هم خیلی زرحال داره یکم چیزی که مهره داره نگینه داره نغز میبینه در جا یک تای دیگه کرتا چش سکاس کدم بینین نم خالی سویتی چرک بردارک برای که چند تا کرتای سویتیش گیرشتگیم در صدیق در او دوغ میشوام بعد دوغی ویا وی کدنشم وی کمتر قین تر های سیرالین دمی پرتوی دوغش نمی روا بیزی به بدمی یک چیزی دوغ دورن نمی فرام کتاک بپوشا پیدن ودی تیل گرفتن در کرو بو امین گویم کروش بسیار های لوچی اگم چیزی چرک بردار گیری کدکی یکم وای شوه معلوم نشوه بینین هم خیل استین دروزکی هم خیل سویتش شکلاتنی های شکلاتنی پاست های هم خیل گلچاکوی خوش رو داره مخ کمکی خوش رو این هم برای همی سادیک پوشیدن گرفتون دخترو رزمیری 122 نرخوش در بالای اکران می نویستم که ایودم نبرویا این خیلی دویدون نیست یکی چند سومی زکاس شون کده گیم اینه در تناش پشوندم بینین چه خیلی خش رواک اینه ای لسینش آتی لسینش هم کشده نیشون تون میتیم لسین کتی پشتک چه خیلی خش رواک همی کدک در بسیار هم پلاتیش گوی لیوخ کیو فوتبول کچاو همی لسین هم خیلی چیز در کار میشه برای صدیق اینه بینین چه خیلی خش رواک اینه در جا لسینوش نایی لسینی گویم گروشک رزمیری 122 زکاس کدم هم خیل خش رو هم خیل میده و خش روک به هد هم خیلی چیز برای کودکی صدیق میرفتگی بسیار در کار میشه چند قای بوشا گویم کمای هر هفته که میروه یک پاکیت میتیمشه برای سمینه عدش ده میبره چرکوش هم میوره با ما میشون بروی میکنم همه خیل چند تا باید گویم زپاس داشته باشه اینه ای را برای یک دگونه مایتوجی کسیم به نزدیکی میبیوه یک چینیم چی زکاس کدیستم چیزوی مایده چه که اومد برای دختر چه باشه دتا دختر چه داره همه خیل نسین چه مایده برای دختر مایده کشه
Заказ кадом? Гылчаку шабнен, чхэл хшру? Бихад материалы шхшру абинен, хтару маалумай ки материалы шхали бахвати хшру ай. Яг намуд хастай арзуна кои ки я саду бисту чан рубла дарам магазину ки гуем нарх на бой чизу мхэл арзун арзуни доступнян. Чан бур гештагим ам як бур мекафа йоки вай меша гуем хали чиса пахтагия чхали а ки медузишам аму джой духтагит хали шкофак шкофак меша бихад безебай. Не трикотаж не гауса ки хшру буша нагзай ки нами дара тез бахари би. Мустахкама ки хшру духтагия гуям намеша дарзуш. Наист сиёгуш барои физкультура. Футболкаи сафед шортики сиё гуфтагиам барои физкультура. Ира ки шортик намепушонем дахтаракай. Ласинаш заказ кадам. Нам хел барои физкультураш футболкаи сафед дора мепуша. Хали футболкаи сафеди удлинёни дора. Ина наскичёрам барои хамун дугонама дахтарчаш заказ кадам. Як сола у чан мухай ба фикром. Чхел хшру акан. Нархой хама чиза дарам болу екран ме нависим адахтару ки. Дая думнеста якта ба якта. Нархошон чанди буд. Нам хел се парай. Качцваш бихат нагзи хшру. Иджа да. Барой майда чамуна ам хел брукча заказ кадам. Ам хел модния ки хшру. Барой нами кудакой ки памперс ме пшон ам хели вай боша. Кшода ки хшру боша ки. Хали танг наиста да, ина мен бинен. Специально хали духтагиан ки барой памперс мишат накна да, памперс вахти кудаг ме пуша чхалай. Агар брукчаш тангак буша, кудаг да неудобни ай. Мхе трикотажи гауса ки хшру качцваш. Бехат мада макулши да им брукчо, иншалла бо заказ шмекнам. Ина ми кудакой чор муха, панж муха да чхалай, тез тез ами хали брук чош, алиш када мести, оз як майда кай, уха чирки не мекна, кам тар кутак уже чоргора вакшава, уже хамма тез тез джазир мекна, ама чеца гирфтан мигра, харк чорафтан мигра, са капитан мигра, тез ли босо ширк меша. Ина иджа камбинзон ча, хамка камбинзон кофтум ростига, ами хали сурадор бут, хаммаш хариб сурадор бут, без сурад, боли мени кам тарак ина миш, ина ми акула чоуай, чия датанаш, Ука чашмош вай маалым нестен да, ука конкретна сурат маалым нестен да, таныш ягам сурати хайвону гуем чи. Амира макул кадам, заказ кадам. Бехат качицваш макул шидмада, ихали кшодаки вайай. Чином дура. Кшодаки камтар мегуй балыша мерка. Шасташ заказ кадам, неки ба фикром размерой хафтод чор мепуштаги одам мешава да, михал вася якаки хшруай. Иней кофта чикарам, шасташ заказ кадам. Сурати трактор дора. Ина бача джон да пшон дем, бинен чхел хшру акак, васи акаки хшру ай, чан мо, иншалла ки ме пшам айда чамо. Ина и дигариш, брук чашо, ина и кофта чаш, дыхтаро. Кофта чаш ченеш бда, ин брук чаш кам акак, почак чош даро зика, там хал синдрун такадым. Чанка иншалла ки ме пша. Кудак дарав калон меша, ами ли боса кам тар калона гири нах дарай. Идем хал достони азиз, и пеш шам хал вай бдай, ранги киса вори. Сурати мошин ча дора. Миона шам хал ранги поиз, хшура как шхами кудакай, хали баку атак вай када места да. Чиме гам? Ранги поиз вори, хшу мустах камакак, места шамол на мехра кудак шкамаш. Найджа дата футболка барои шавҳарман заказ кадам. Шавҳарман ям хали футболка беҳад нағз мебина пеш ям хали тигмаш доб дошта буша маҳкамак буша. Айнам якта заказ шкадам. Беҳад качсаш маъқул шид аз яко пушаймон шидам мегум кошки да тай ҳами заказ мекадам. Беҳад шавҳарман да вай маъқул шида кам дар рози хушру ҳам пеш маҳкамакак. Материал шам хали гауси хушру. Мустаҳкам хали Бади стирка, ехали кашол пашол на меша, да, ехал футболка чехала, мешу иш уже, вай, размер, уже безразмерный меша, безеб меша, и нам хел мастахка ми хушу качествваш махкулшит. Олбинам дига светош поша, иншаллах, заказ меканам бо. Бехат шаварам да махкулшит, ол датанаш он бо нишон тиям. Бехат вай хушу исто да гяй.
معقول شلون شدا ان شاء الله بو زكاز شلون مكنو ايرام اني ايت اني بنين ده تنا شو هرم چخل خشرو اینجا بگای پراگول کا برو مدا بدم کودا کورا سادی گوردن یک جویا برو مدم پراگول کا یا برو کتم نشون تونتیم چخل خشرو سوچم خل یارکی ادم زیبا کای سرخای بهات خشرو بای جدا بو یک تا تنکاک برای تو در مزه کس کدم راستی گپ نرخی ای وایده قیمت تر بود ایره 600 چند زکس کدم و یا 500 چند من گفتم که ممکن که غاوسه که خشرو بوشد کم تری خیلی تریکتر تنکا که تو استونه نکش چفش نغزی را محقول شید برای دو درم از زکس کدم دو درم انشاء الله می بیوی به نزدیکی ای دیگر شهر اینجا تو مین می بیوی نم خیلی یک چینیم چی زکس شونگا دستم یکم کس بیایم میخوام یکم چیزی گویم و اشتیم که بپوشا خرسان شوه یکم مهمون میبیایم مقصد یک چینیم چی زکاس کده خونه ده میمونم زپس این هم خیلی دوستانی عزیز همین بود زکاسی ما ای اینترنت مگزینی تیکی تکس مرحمت در سلکه یکم کمیتری موندگی درومد ده چیزی محقولتون را زکاس کنین امیدوارم که یکم چیزی بدیلتون میوینه امی سایت در همینجا ولوگ امروز را به انجام میرسونم دوستانی عزیز رحمت که تا آخر نو را بمو بدین ما را دستگیری کدین لایک موندن و کمیتر نویستن را فراموش نکنین دوستانی عزیز